ہاں جی، بالکل ماڑیو بہنو تے ماڑے بھراؤ، گڈ مارننگ اینڈ السلام علیکم۔ تیسرا دن اج ماڑا یو کے نے اندر، اور یقین کرو کہ میں کوئی سواد ہے نا، بالکل ناشتہ نہیں کیتا اجے تک۔ اس نی مین وجہ پتہ نہیں کیا ہے۔ کوئی اتھا چلنا ہے انگلش بریک فاسٹ، اور ماڑے کول انگلش بریک فاسٹ ہونا نہیں۔ ایک دن میں چاہ اور بسکٹاں نال کھادا سی، لیکن ہر روز بندہ کتھا کھائی سکنا چاہ اور بسکٹ؟ میکی طلب ہوئی ہے پراٹھے نی، میں حلیمہ کی آخیا، "Can you please make paratha for me?" She said, "No, I can't, I don't know how to make paratha." Then میں آخیا، "No, I know how I can make paratha." Then she said, "Okay, come on, do it. Make for me and make for you as well." پھس گیا پھر میں کہ چیزاں تے کم از کم کڈی دیو کہ بننا کسے نال۔ توا کتھا ہے؟ You know what I'm gonna do? انہاں ڈبیاں اچ نا میں تیل رکھے ہوئے۔ آخر تے نہیں چاہیے نا پراٹھے مارے۔ ہیں؟ نہ، یہ سیکنے مارے ہوئے نا۔ یہ چیز ہوئی گئی جتنے پر بنتی ہے روٹی۔ اچا۔ آٹا۔ Heli, where is گھیو؟ یہ بٹر ہے، چاکی ہونی ہے۔ گھیو کونی آنا اتھا؟ شاباش۔ اچھا، ساڑے گھر اتھا تو صابونے نی چاکی ہونی ہے، بٹر نی چاکی۔ اوکے۔ یس، تھینک یو سو مچ، آٹا میکی کڈی دتا۔ بس پوریاں چیزاں ہی۔ ہن میں اپنا کم سٹارٹ کری کناں۔ ہن میں پراٹھا بنا۔ کھاسو تساں وی۔ کھانے میں تے کتنے ہی ہے۔ ہلی، یہ توا ہلنا کیاں ہے اس نے، پر ٹکنا کیاں نہیں، فلیٹ کیاں نہیں ٹکنا؟ کوئی ہور تے نہیں ہے توے نا؟ یہ تے توا ایک نہیں نا، پراپر نہیں نا ہلنا۔ توے نا ملانا انہاں وچوں کیڑا آیا؟ نہیں، یہ تو کون ہے؟ ہلنا نا توا، اس طرح ہونا نہیں نا چاہیے۔ پہلے سٹنا اتھا آٹا تھوڑا جا۔ پاکستان تو میں بنانا رہیا ہاں پراٹھا چوڑی والا، لیکن ہے کہ اتھا پہلی باری ٹرائی کرن لگا۔ اتھا آٹا اور پاکستان نے آٹے ڈفرنٹ ہے، کیا پتہ بنسی نہیں بننا ہے۔ ترے پتیاں پائیاں سی، اس دن مزے نہیں بنتی سی نے۔ اوکے، چاہ رکھو تساں، تو میں ادھر پھر پراٹھے نا کم کرنا ہے۔ جیڑا سوکھا کم سا، وہ اپنے پلے۔ Yeah, that's it, that's it, that's it. Yeah. کیونکہ نال اتھا بھی میں بانا ہے نا، سوچیا کہ میں کونی، میں نال کھانا بھی پیا تاکہ ماڑے گیس نہ ہوئی جائے۔ میں کی ہے، لوگ جنے اس کھانے کے بندہ ایزی ہوئی جاسی ہے۔ تو میں کس کھاؤ؟ میں اس کھانا یہی ہے، تو میں کس کھایا تو میں کر رہا ہے نا کہ۔ Did you put three? Yeah, three. Good girl. Oh, yeah, لوگ آنے سے براؤن شوگر پانی ہے۔ We have brown sugar. چلو، آج براؤن شوگر بھی آنی ہے، ٹھیک ہے؟ انہاں نے ریکویسٹ پوری کرنی ہے، یہ نہیں ہے۔ How many pieces did you put in? یہ تقریباً 5، 10 اک بائی اوڑو۔ Don't lie. I don't know، میں یہ کدے بائی نہیں، ایسا نہیں بائی، یہ کدے لاچی۔ یہ دو، I think، وہ enough ہی ہے۔ She says she gonna eat as well. اتھا اگر غلط بنی Your tawa's gonna burn. نو، میں تھوڑا کیتا ہے۔ No, off it. You're not ready to put your roti on, are you? نو، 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 نو۔ وہی کیا نا، تھوڑا کری کیتا نا۔ ادریس، توا سڑی جانا۔ اتھا نا جڑا آٹا ہے نا، تھوڑا چچڑ جایا، چمٹی جانا نال۔ پاکستانی آٹا ٹھیک سی ہے۔ اس کی پہلے یہاں صحیح کری رول کرنا ہے۔ تھوڑا رول کیوں خراب کرنا؟ تکو ہن کو چمٹنا، یہ تکو ہن کو چمٹنا۔ تو میں چوڑی لا پراٹھا بنایا، ہسنی کھی کھی نہیں کرنی ہے، چوڑی لا پراٹھا بننا پیا۔ کھی کھی۔ کدا بنایا ہوا پتہ ہے نا۔ چوڑی لے پراٹھے پتہ کیا ہونا ہے خالی۔ چاکی کھولو۔ That's it. That's it. No, no, no. Because then we can't put it back. Does it make sense? No, but I need this. I want to put this on here. Get a knife out. Get a knife. نائف نہیں جو ہے، نائف اج کی نہ یاد کرانی، چھری کونی ہے ساڑے گھر۔ That's it. بھلا ایک ہونا نا دوئی سرے، پھر زیادہ چنگا ہونا۔ تو بس، اے چیک کرو۔ ہن اس کی اے ایاں کرنا ہونا تکو۔ 10 کال چھری۔ اے لا۔ باہر چچڑ جایا تھوڑا جہا آٹا۔ چوٹی جہا ہونا، ہن کیا کرنا ہے؟ تھوڑا جہا اس کی ہتھے نال ایاں کرنا ہے۔ پر مزہ اچھا ہے نا، تاں ہیلی جے، اے جیڑا نہیں تھوڑا جہا ہویا ہونا دوئی طرح دا۔ کوئی بوم دے آپ پہ۔ چلو، تساں اچھا تکو، میں دوا پیڑا بنائی گیا تب تک۔ روٹیاں دو تیار ہوئی گئیاں۔ دو بندے تے دو پراٹھے۔ نال ادھر چاہ بھی کرنی پئی ہے۔ چاہ تیار ہوئی گئی، لیکن اجے تک روٹی پراٹھے تیار نہیں ہوئے۔ تے ہن انہاں نا اگلا پروسیس جیڑا ہوسی ہے نا، او انہاں کی تھوڑا جہا بڑا کرنا۔ ہیلی، ویئر از دا بیلنا؟ چکلا آخنے اس کی، بیلنا آخنے۔ پتہ نہیں کیا آخنے، جگہ جی آخنے۔ ہاں، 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 ہاں۔ جے گول نہ بنا پھر میں زیادتی کو نہیں آ کے کھائی گھنسو نا؟ Yeah. ٹھیک ہے۔ کھائی گھنسو نا آرام سے۔ ہاں، یہ ٹھیک نہیں۔ پولیس پئی پئی انہیں کچھ پچھے پچھے ٹوں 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 آواز۔ You need to put a bit more atta. کرسپی کھانے بھی آ؟ Yeah. یہ سائیڈ زیادہ لئی گیا۔ Okay. You like crispy? نہ، ایک گلا نہیں، پہلے بہت پتلا آیا، بنی آیا۔ اس نا موٹا تو نہیں نا؟ No. 22 ہونا۔ 30 ہونا۔ بسم اللہ۔ Look at that. اتنا ایکسپیکٹ کیتا سی تساں، اتنا سوہنا پراٹھا ہوسی ہے۔ مگر تو بنتا نہیں ہے۔ پیچھے، پیچھے، move, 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 move. Come that way. بھینو تے ماڑے بھرا یا مکی ماڑی اماں سکھایا سی، جس لے اساں نکے نکے ہونے سے نا، دلیجا وچ بہی تے روٹی کھانے ہونے سے، سکول جانے ہونے سے نا، اس لے پہلے سکھایا کون سا نے، بس انہاں کی تکیا سی، چوڑی آلا پراٹھا ہونا ہے۔ لیکن ہن او اکثر بنانے دوئی اس طریقے نال ہی ہونے، دو روٹیاں کٹھیاں کری نا، پھر انہاں وچ بائی نا، پھر اس طریقے نال۔ لیکن ہے کہ چوڑی آلا پراٹھا اجے وی ماڑے ذہن وچ آیا۔ شابا، گڈ گرل۔ ہن حلیمہ بنان لگی ہے ایک، ٹھیک ہے، چیک کری کنا ماڑے لا۔ واہ واہ واہ۔ اپنے آپ کچھ نہ۔ ویسے او وی ماڑا ہی ہے، پورا پروسیس نہیں سا۔ واہ واہ۔ بھائی، تے توا نہیں نہ صحیح کھلنا، توا کھلنا نہ صحیح کری تے۔ ماڑی بھیناں تے ماڑے بھراؤ دعا کرو، ماڑی بےعزتی نہ ہوئی جائے۔ کرسپی کرسپی پراٹھا بنتا۔ کل بال وی کٹاساں مڑیا۔ بہت تنگ کرنے پے۔ بہت تنگ کرنے۔ جی؟ نہیں، پیڑا صحیح بنتا سی نا، اس وجہ سے پورا پروسیس کرو، پتہ لگا اللہ۔ ہاں، look at that. ماشاءاللہ، زبردست پراٹھا بنی گیا، زبردست پراٹھا بنی گیا، زبردست پراٹھا بنی گیا۔ No, it's so silly. You have to different plates. You know, ایک اور چیز میں باں ہیلی، ایک اور گل باں چاہیے۔ بیسیکلی اس میں زیادہ تر جڑا نہیں ہے، ہیٹ مڈل وچ ہے۔ Yeah. دندیاں پر کونی ہے، جس لے یہ تو کون ہن کچا پکی گیا نا، ہن اس کی دوئی سائیڈ کرنا، اوکے۔ We've got different plates now. What are we gonna do? Tea? We need to take the tea off now. ٹی بند کریو نا۔ Yeah. No, we need to put sugar and stuff in it 'cause اچھا، ہاں، شوگر کون بھائی؟ Yeah, come on. یہ آئے تھوڑی سائیڈ کچی ہے۔ ماشاءاللہ، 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 ریئلی نائس پراٹھا بنتا۔ آہ، کرسپی، کرسپی۔ امی ماڑی کل پتہ نہیں مرچی بنانے تے آنے تے ادریس نے منہ پانی اچسی ہے۔ پانی تے اچھنا سی ماڑا۔ ہن امی کی اے تکی تے پانی اچسی ماڑا پراٹھا منہ ہے۔ ماشاءاللہ۔ اور پہلے تو ماڑے بھرا دسیا کہ کیسا بنایا پراٹھا میں۔ لازمی کمنٹس کری تے دسنا ہے۔ ہیلی، where I need to put this? Put it on that plate. یہ پلیٹ اچ؟ Yeah. بسم اللہ۔ مشن ڈن۔ اگلا پراٹھا ہے لینا۔ پراٹھے نال ہوسی ہے پالک تے گوشت۔ چاہ بھی ریڈی ہے۔ اس کی کھولنے نا پتہ بھی یہی ہے۔ پانی آن کونی ہے۔ I'm gonna eat this. بسم اللہ الرحمن الرحیم۔ شاباش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یقین کرو، سالن سو زیادہ پراٹھیاں نا سواد ہے۔ Mum's gonna be watching. سالن بھی مزے نے، سالن ماشاءاللہ مزے نے، تے پراٹھے مزے نے۔ ہاں جی، ماڑی بھینو تے ماڑے پراؤ، ناشتہ شاشتہ کری تے باہر نکلی آئے ہیں۔ ہن تھوڑا جہا اوبویسلی باہر نکلساں آں۔ سم کنی ہے، انٹرنیٹ نی بہت پرابلم ہوئی رہی، بہت پرابلم ہوئی رہی۔ ایک تاں باکس بھی کونی گھر لگا ہوا، تے دوسرا یہ ہے کہ انٹرنیٹ بھی کونی کم کرنا پیا جس سم پر میں یوز کرنا ہے۔ تو اج سارٹ آؤٹ کرنا کہ ایک تاں سم کنی ہے انٹرنیٹ واسطے، and second thing is that like hospital جانا ہے، تھوڑی جی صحت بھی جڑی نی ہے گڑبڑ ہوئی گئی۔ میں تو سوچا سا کہ جیسے انگلینڈ اچھاں تو میں ماڑی باڈی جڑی نی ہے، امیون سسٹم آخنے نے، امیون پتہ نہیں کہڑی جڑا سٹرانگ ہے، لیکن پھر بھی جڑا نی ہے گلے کی تھوڑی جی خراش جی ہے، تو اس کی چیک کراساں۔ اور بھی بہت سارے ایسے معاملات تھے جڑے کرساں آں۔ ایک گل اور، میں اتھا سنیا سی کہ انگلینڈ وچ بارش، بارشاں، بارشاں، بارشاں رکنیاں ہی کونی، لیکن میں جدوں نا آیا، یقین کرو کہ ایک بارش بھی نہیں تکی، دھپ، دھپ، دھپ۔ اج موسم جڑا نی ہے تھوڑا جا بادل شادل بننے پے، لیکن یہ بارش بھی نہیں ہے، انہاں نال بارش نہیں ہونی ہے۔ بارش ایک دم بھی آئی جانی ہے، لیکن فی الحال جڑا نی ہے اجے تک میں اتھا بارش نہیں تکی ہے۔ مے بی راتی ہونی ہوسی، کیونکہ یہ جڑے سجے وے یا پھر تریل پینی، کوئی سمجھ نہیں ہے۔ سو بیسیکلی اس ٹائم بس نا ویٹ کری رہے ہیں، بس اچھے تے پھر چلنے ہیں۔ تے میں ڈرائیونگ بھی نہیں پاس کیتی، ڈرائیونگ پاس کیتی ہونی تے انٹرنیشنل لائسنس ہونا تے کوئی گڈی شڈی چاہیے تے چلائی جناب، لیکن کوئی نہیں، بہتر ہوسی انشاءاللہ۔ چلو بساں نال پہلے ایک ہی ہوسی ہے کہ پتہ تے لگی جاسی نا، جتنا تساں پبلک ٹرانسپورٹ پر پتہ لگنا نا، انہاں ادھر جگہ نا اتنا تساں بس عام اپنی ٹرانسپورٹ پر نہیں پتہ لگنا، کیونکہ میں سیکھیا جدوں میں پنڈی جانا شروع کیتا ہے۔ سو بہت ساریاں چیزاں ہیاں تساں کی دسنے واسطے، بہت ساریاں چیزاں ہیاں سیکھنے واسطے۔ Thank you, thank you so much، تساں نے پیار محبت نال جڑا سٹے ہو، نال رہنے ہو، اتنا پیار کرنے ہو۔ لاسٹ ولاگ 100K پلس کری گیا، first vlog in UK، لائک ماڑا پہلا دن یو کے تے دوسرا دن یو کے وچ بھی انشاءاللہ جڑا نی اسے طریقے نال سپورٹ کرسو، شیئر کرنی ساریاں نال، سبسکرائب بھی کوشش کرنا ہے۔ پہلے میں کونی آخنا ہونا سا، ہن سارے ریکویسٹ ہے نال نال چینل کی سبسکرائب بھی کرنا ہے۔ Thank you so much. Off, but the bus just arrived, so I thought may as well get on. Yeah. ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جدوں تساں پاکستان نہ آئے نا، ایک چیز میں بڑی مس کری رہے ہیں، روٹی ہوٹلے نی، کیونکہ جدوں پاکستان وچ ہونا سا نا، کوئی نہ کوئی بندہ دعوت بنائی کنا سی ہے، تے ایوری ڈے تقریباً معمول سا کہ کڑاہی کھانی ہے، ٹکے شکے، کباب شباب، اس طریقے نال۔ جدوں نا میں پھر انگلینڈ آیا نا، وہ چیز بالکل اتھا جیڑا نہیں ہے اجے تک میں مطلب کہ ٹیسٹ بھی نہیں کیتی۔ ہاں، گھر وچ تاں اوبویسلی جیڑا کھانا ہونا، وہ تاں کھانا ہی کھانے آ نا۔ اتھا بھی دعوتاں کافی ہیں، انہاں سوچیا کہ اتھا لوگ دعوتاں نہیں دینے، اتھا بھی لوگ کافی انویٹیشن دین کرنے پہ، لیکن اجے تک یس کسے کی نہیں آئی، کیونکہ فیملی ٹائم ہے اجے۔ سو اس ٹائم اساں کیڑی ایریا جاساں؟ لیڈی پور روڈ۔ سمجھی جاؤ، میں اگر غلط بائی ہونا نا، تساں بس ماڑی ہنٹ سمجھی جایا کرو، کلو سمجھی جایا کرو، اگے اپنے آپ جوڑی کنیا کرو، سپیل شپیل تے رائٹ کری کنیا کرو۔ سو بارش جیڑی نی ہے، وہ بھی فائنلی میں پہلی تکی کندی ہے۔ چیک کر سکنے ہو، بڑی تیزی نال اج بارش لگی ہوئی، ایک نہیں، ایک تے دو، دو کوٹ لائے ہوئے اج میں، اتنی زیادہ سردی ہے۔ تو چلنے ہیں، کھانے ہیں دیسی شیر کھانا۔ کڑاہی جیڑی نی ہے ساڑی فرسٹ پریورٹی ہے، پہلے اساں نمبر لوڑنا کڑاہی، تے پھر اس بعد شیش کباب شباب، مطلب کہ اج صحیح کھاپا جیڑا نی ہوسی انشاءاللہ اس سے۔ ہاں جی، ماڑی بھیناں تے ماڑے بھرا، یاد آئی کہ نہیں، یقین کرو کہ پاکستان نی ایک یاد تازہ ہوئی گئی ہے۔ سو باقی کہ ٹیسٹ نا مجھے آئیڈیا نہیں ہے اتنا، بٹ ہے کہ واقعی مجھے پتہ لگی رہا کہ ہن پاکستان وچ آئی گئے۔ اس طریقے نی سیٹنگ ہے اتھے، ایوری تھنگ ماحول ہے، پراپر پاکستانی ماحول ہے۔